بسم الله الرحمن الرحيم. معكم أسعد الشبيبي من قناة وان سكيورتي. اليوم شرحنا بسيط وهو كيفية تحميل قوائم التشغيل أو ال playlist من اليوتيوب. الشرح بدون استخدام أي برنامج سوى برنامج Download Manager. طيب، نروح لأي قناة في اليوتيوب، من ثم قوائم تشغيل، نحدد القناة اللي نريد نحمل منها. طيب، نختار العنوان، من ثم ناخذ الرابط copy ونتوجه لهذا الرابط، ان شاء الله ستجدونه تحت الوصف. من ثم نحدد ال playlist. بسيط. طيب، نحط الرابط paste، ننتظر شوية، ظهرت فيديوهات. ناخذ هذا الرابط باستخدام control A ثم ال copy، نذهب الى محل قبل ونسوي لصق. طيب، نسوي save. طبعا تنويه بسيط، هذا الملف لازم يكون باللغة الإنجليزية، لو سوينا بالعربي ما بيضبط معك. طيب، الحين نروح إلى برنامج Download Manager، نروح المهام، من ثم نروح الاستيراد ملف نصي X، هو ما في اسمه X. طيب، ونسوي open. ظهرت معنا الفيديوهات، ننتظر بس ننتظر دقيقة واحدة على أساس تتم عملية الفيديوهات. الحين تحولت معنا بشكل فيديو. طيب، نأشر الجميع، نأشر، ناخذ نحدد الملف اللي نريد تنزل عليه الملفات، من ثم حسن، okay. طيب، الحين انت مخير انك تحدد الجميع وتسوي استئناف، او انك تسوي واحد فيديو فيديو فيديوين فيديوين، انت مخير. انا بسوي فيديو ونسوي تحميل استئناف. طبعا الحين الفيديو ينزل على طول. نشكركم على حسن المتابعة، ولا تنسونا من اللايكات وال comment والاشتراك في القناة.